خوب، حاجی اباذر. قوموندن واردی، اباذر سلمان، سلمان اباذر. هه. حاجی اباذر همچنان در بالا منتظر ماست. ما اومدیم این طرف پل و تصاویری گرفتیم. حاجی اباذر میگه که یه تاریخی اینجا دیده، روی این سنگ‌ها یا روی آجرها یه چیزی احتمالاً دیده، بالاخره در طول عمر خودش که اینجا بوده، که عمرشون طولانی باد ان‌شاءالله. اینجا، آره، دیده، ولی متاسفانه ما نتونستیم اونو پیدا کنیم و ببینیم که این پل در واقع کجا، چقدر، یعنی تاریخش رو بفهمیم که چند سال عمر داره. خب، وضعیت منطقه رو شاهد هستید که یا الله، یا الله. کئفیز؟ حالینیز یاخشیدیر؟ نه جورسوز؟ بو دوستوم دئیه منیم او. هه. دوستومدور. هه، او منیم هه، دوستومدور. دوستوق بیز. بس اوندا من دلی اولدوم. یوخ، هایدی کیشی. یوخ، ائله سن ده منیم دوستوم. سن دوستلارینا گلدی. ایندی هله بونو گؤر، او زامانین مهندسی، ایندیکی بو زامانین مهندسی بئله ایش یئر تاپیب بو ایشی گؤره بیلر؟ یوخ، ائله‌ینمزلر، حاجی. گؤره بیلمز. بونو وورارلار. نئچه تاریخده بو داشین اوستون گتیریبلر، بورادا بو ایشی گؤروبلر. بونو وورارلار، 6 آیدان سونرا اوچار. گلر، گلر یئره. هه. بورا گلر گؤزل. ایسته‌ییرم منم دریه، من ده. یعنی، ائله گئت اوندا یولداشلیق ائله، اورادان گل. هه. آشاغیدان ائله. هه، سن آغاجلاری گؤرورسن. نه ترس اوتوروب. هه، گؤرورسن. در پایین یک سنجاقک را مشاهده می‌کنید. یک سنجاقک هست که نشسته روی ساقهٔ گل و پرید. این هلیکوپتر. خوب. یا الله، بیزیم یولداشلاریمیز گلیرلر. خوب. آیهان جان. بلی. قوی بو یولداشیمیز دا گلسین. عجب منظره‌دیر بورا. Oh my God, bro! یا الله. سلام. یا الله، سلام. من تانیدیم. کیمم؟ الان سندن آدرس آلدیق. یا الله، حاجی شاه حسین. کئفین نئجه‌دیر؟ کئفین نئجه‌دیر؟ خوشومادیر. یاخشیسان؟ قوربان. حاجی شاه حسین بیزیم بورادا یولداشلاریمیزداندیر، ائله. بیزیم بئله یولداشلاردان من جاوانه‌نی تانییانمیرام. منیم قدیم یولداشلاریمداندیر بو گندیشمینده. سونرا ینگیجه‌ده، باغیشلا. گندیشمینده. هه، گندیشمینده. هه. هه، بورا گندیشمینده. اوندان سونرا راست گلدیک دای بیر-بیریمیزه. سن منی تانیدین؟ من سنی قشنگ تانیییرام. یوخ، ایندی سن دوزگون منی، من ده تانیییرام دا. من بو آقای نظری ایله سنین دامادینلا همکار ایدیم اداره‌ده. یوخ، اؤزون هارا؟